ስለምንታይ እዮም ሰባት ቃላትካ ዘይኽብሩ ስለምንታይ እዩ ንኹሉ ሰብ ሕራይ እናበልኻ እናሃለኻ ዋጋኻ እናጎደለ ዝኸይድ ሓቂ ክነግረካ እቲ ፀገም ሰባት ዘይኮኑስ እቲ ንስኻ ንርእስኻ ዘቐመጥካላ ዋጋ እዩ ሎሚ ዓለም ብሙሉኣ ብኽብሪ ክትጥምተካን ክትሰግደልካን ዝገብሩ 5 ምስጢራዊ ሕግታት ክብሪ ክነግረካ እየ ብፍላይ እታ ራበይቲ ህይወትካ ሙሉእ ብሙሉእ ክትቕይሮ እያ ቀዳማይ ንርእስኻ ምኽባር ማለት ትዕቢተኛ ምዃን ወይ ንሰባት ምናዕ ማለት ዘይኮነስ ነቲ ኣምላኽ ዝሃበካ መንነትን ክብረትን ብግቡእ ምርዳእ ማለት እዩ ንርእስኻ እትህቦ ዋጋ መለክዒ ዋጋኻ እዩ ዓለም ልክዕ ከም መስትያት እያ ንርእስኻ ትሑት ዋጋ እንተሂብካያ ዓለም እውን ሕሱር ጌራ ክትገዝአካ እያ ንርእስኻ ከም ክቡር ዕንቂ ተሪእኻያ ግን ኩሉ ሰብ ብጥንቃቐን ብኽብርን ክሕዘካ ይግደድ ሰባት ንዓኻ ብኸመይ ክሕዙኻ ከም ዘለዎም ትምህርቶም ንስኻ በዓልካ ኢኻ ብዛዕባ ርእስኻ ትዛረቡ ቃላት ሓይሊ ኣለዎ ኣነ ኣይክእልን እየ ኣነ ዕድል የብለይን ዝብሉ ቃላት ንነብስኻ ዝቐትሉ ስሚ እዮም ንርእስኻ ብሕማቕ ክትዛረብ ከለኻ ንውሽጣዊ ሓይልኻ ኢኻ ተዳኽሞ ዘለኻ ንርእስኻ ኣነ ክቡር እየ ኣነ ፃዕረኛ እየ ኣነ ጽቡቕ ይግብአኒ ኢልካ ክትነግራ ከለኻ መንፈስኻ ይሕደስ ሞራልካ ድማ ይለዓል ኩሉ ሰብ ድኹም ጎና ኣለዎ ፍጹም ሰብ የለን ፍልልዩ ግን እቶም ንርእሶም ዘኽብሩ ሰባት ድኻሞም ኣብ ስቱ ቦታ ማለት ምስ ናይ ቀረባ መማኽርቶም ወይ ምስ ኣምላኽ እዮም ዝፈትሕዎ ኣብ ቅድሚ ሰባት ኩሉ ግዜ ድኹም ጎንኻ ጥራይ እንተርኢ እንተኮይንካ ሰባት ብናይ ድንጋፅ ዓይኒ ክሪኡኻ ይጅምሩ ድንጋፅ ድማ ክሳብ ሓደ ደረጃ እዩ ካብኡ ሓሊፉ ግን ናብ ንዕቐት ይቕየር ሓይልኻን ጽንዓትካ ነርኢ ድኻምካ ግን ንምዕባልኻ ትጠቐመሉ ንርእስኻ ምኽባር ማለት ኣይፋልም ምባል ምልማድ ማለት እዩ ክብርኻ ዝስንክፍ ግዜኻ ዝባኽን ወይ ድማ መንነትካ ዝሕስር ነገር ክመጽእ ከሎ እምቢ ክትብል ክትኽእል ኣለካ ሰባት መስመርካ ክፈልጡ ከለዉ ንዓኻ ንምትንካፍ ይጥንቀቑ ሓደ ሰብ ንዓኻ ከም ድላይ ክትፃወተልካ እንተፈቂድካሉ ንርእስኻ ኣየኽበርካያን ማለት እዩ ንርእሱ ዘኽብር ሰብ ፍሉይ ፀዳልን ሞገስን ኣለዎ ከይተዛረበ ክብሩ የንፀባርቕ ከምዚ ዓይነት ሰብ ንፉዓት ሰባትን ጽቡቕ ዕድላትን ናብኡ ይስሕብ ንርእስኻ ክተኽብር ከለኻ ንኻልኦት እውን ብኸመይ ከም እተኽብሮም ትፈልጥ ኢኻ ከመይሲ ዘይብልካ ክትህብ ኣይትኽእልን ኢኻ ንርእስኻ ዘይሃብካያ ክብሪ ንሰባት ክትህቦም ኣይትኽእልን ክብርኻ ኣብ ኢድኻ እያ ዓለም ንዓኻ ትህበካ ግብረ መልሲ ንስኻ ንርእስኻ ካብ እትህባ ግብዝ ዝብገስ እዩ ስለዚ ርእስኻ ኣቕንዕ ብመንነትካ ተሓበን ቃላትካ ኣጸብቕ ንነብስኻ ድማ ከምቲ ዝበለፀ ህውከት ዘይብሉ ሃብቲ ጌርካ ሓዛእ ሽዑ ዓለም ብሙሉኣ ክትሰግደልካ እያ ካልኣይ ኣይፋልም ምባል ልመድ ኣይፋልም ምባል ሓደ ካብቶም ከበድቲ ግን ድማ ኣዝዮም ኣድለይቲ ናይ ህይወት ክእለታት እዩ ኩሉ ግዜ ሕራይ ትብል እንተኮይንካ ትርጉሙ ናይ ገዛ ርእሰይ መደብ ዕላማን ድሌትን የብለይን ትብል ኣለኻ ማለት እዩ ሰባት ቀጻሊ ሕራይ ንዝብል ሰብ ከም መገልገሊ ድኣ እምበር ከም መሻርክቲ ኣይርእዎን እዮም ኩሉ ግዜ ፍቓደኛ ምዃን ንዓኻ ንምርካብ ቀሊል ይገብሮ ዝኾነ ቀሊል ነገር ድማ ዋግኡ ትሑት እዩ ወርቂ ስለምንታይ ክቡር እዩ ኣብ ኩሉ ኩርናዕ መንገድታት ስለ ዘይርከብ እዩ ንስኻ እውን ከምኡ ኢኻ ንኹሉ ሰብን ንኹሉ ኩነታትን ኣለኹ እንተበልካ ከምቲ ኣብ ኩሉ ዝርከብ እምኒ ክትቁፀር ትጅምር ኣይፋልን ክትብል ከለኻ ግን ግዜኻን ቃልኻን ክቡር ምዃኑ ምልክት ትህብ ኣለኻ ንሓደ ሰብ ዘይጥዕመካ ነገር ኣይፋልን ክትብሎ ከለኻ ንርእስኻ ግን እወ ትብል ኣለኻ ንገዛእ ርእስኻ ንጥዕናኻ ንዕረፍትኻ ወይ ንዕላማኻ እወ ትብል ኣለኻ ንሰባት ንምሕጓስ ጥራይ ኢልካ ሕራይ ክትብል ከለኻ ንርእስኻ ትጎድእ ኣለኻ ውሽጥኻ እናተቃወመ ሕራይ ምባል ንነብስኻ ምጥላም እዩ ብዙሕ ሰብ ኣይፋልን እንተኢለ ሰባት ክፀልኡን እዮም ኢሎም ይፈርሑ ሓቂ ግን እቲ ተፃራሪ እዩ ንኹሉ ሰብ ሕራይ ትብል እንተኮይንካ ሰባት ክጥቀሙልካ ይጅምሩ እዚ ድማ ኣብ ውሽጥኻ ቅርሕንቲ ይፈጥር ኣብ መወዳእታ ትርክብ ይባላሾ ኣይፋል ምባል ግን ንጹር ገደብ ስለ ዝፈጥር ሰባት ኣበይ ደው ከም ዝብሉ ይፈልጡ እዚ ድማ ጥዑይን ነዊሕን ፀንሕን ክብርን ፍቕርን ይፈጥር ሳልሳይ ሚስጥርካ ኣብ ውሽጥኻ ይሃሉ መጽሓፍ ኩሉ ገጻቱ ተነቢብ ምስ ተወድአ ሰባት ናብ መደርደሪ ይቕምጥዎ እምበር ደጊሞም ኣይርእይዎን እዮም ንስኻ እውን ኩሉ ሚስጥርካ ሕሉፍ ታሪክካ ድኻምካን መደብካን ንኹሉ ሰብ ትነግር እንተኮይንካ ትርጉምካን ክብሪ ምስትውዓልካን ይጠፍእ ሰባት ብዛዕባኻ ዘይፈልጥዎ ናይ ሚስጥር ገጽ ምስ ዝህሉ ኩሉ ግዜ ብናፍቆትን ብክብርን ክጥምቱካ ይገብሮም ብዛዕባ ድኻምካን ውድቀትካን ንኹሉ ሰብ ምዕላል ንሰባት ናብቲ መፅኒ ህይወትካ ዝበፅሑሉ መንገዲ መርኣይ ማለት እዩ ሎሚ ፈተውቲ ዝመስሉ ሰባት ጽባሕ ክቕየሩ ይኽእሉ እዮም ሚስጥርካ ኣብ ውሽጥኻ ምስ ዝኸውን ግን ንመንነትካ ዝከላኸል ዓብዪ ድፋዕ ሓፁር ኣለካ ማለት እዩ ሰባት ክሃስዩኻ ዝጥቀሙሉ ሓበሬታ ኣይተሃቦም
كم تحدى زري أوشت مريت أبصر ما تقبل زبقل عبيت مدبات خاون أوشت أهاك بوصل اللوام حلمتاتها جانا كي تتجبروا نسبت أنت نجير خيوم بقالة تورو إتتاتمون بقن أتومن نتدليتها قاتل ويخول يوم مسترخا عقبها بسقطها صراح وتصيتها مستر أيدما نبعلو ملس خونيو أما حبرا وركبات كل سب زعبا خزفلت أنت خوينو نعاقان منع قليل خونو نسكو كستيو كل نجارون فطينا زبل سمعيت أب سبات يفطر نرقصها حيال مشتراو موجس كل وكا أنت داقير هاجن سبات أب كرميخا كزارب خلو يتنقاو نزارب خدمة بعبي تثبيت سمعوه وشتها كم عمق بحري هون سبات أب تلعلوي كفال كحنبوسي خو اليوم اتوشت أو هابت خاجن نعاقان نوتو بحق زغربو خان ترايز تحازيخون مستر خزعك أب خلو معلتي نرقصها نقص نزخل خلو معلتي يوم سبات بزعبا كقومو تحدو قنبر كل مرأيخا أي تهبوم رابعين كاب بزربا بتكبر أري أب عالم قلت عين سبات اللو اتم كقبري النابولو ززاروبون اتم كي تزاروب زقبرون سبات نزربا كأمني خو اليوم نتكبر خاقن يسعبوه قالخا نايم منتها ملكعيو قالخا كم فيرما خايو حدثت قال أتو انت زي فتسيمو اتفيرمو واقا كم زي بالورقاتي خاون كما تسيلها انت زي متيها كقبرو إلها انت زي جيرها قص بقص أبقد مسابات زلكات أمان نتفق بسقطها سرح وتصيت خاقري تقدر أزيوم حيالا سبات مدبوم أوش تمحيزم بسقطها زصرح يوم بوزح مزراب ناتن سرح زليك حيلي بتاتو نويو تكبر خابعلو كزارب كتحدقو هلا خاقن سبات كنعوها أي يقولون وتصيتها كاب أشحت قالت نلعن عويلي زارب حاد عوت سرح كاب شح مبسعاتات يبلز بزربان سبات نجزيو كتتاللوم تقل تخون تكبر جن حقيو سبات نزرب خطر يسمعهم جوبز كل خيقولو تكبر خمس رأي جن من نتخيفلتو نسبات بزرب خان مسات أي تسعر بتكبر خان مولوات جندخم سبات نزرب خا كرسعو يقولو زجدف خالو بسمعت جن نزر على منبر قالها كبر كهون انت داخينو كتكبر زي تخل نجر كجبر إلها متبع أي تطو حج كجبر أي خلني مبال كاب كجبر إلها متراف أزي بلز إذن عها كم أمون سبي أطركا عالم بقالات زمان وسبات سل شوي بتكبر تلوط سبات كتنافق بزح أي تزارب حلمتها تخن مدبات خن نقول سب أي تكافل أب كندو بسقطها سرح وتصيتها مستر أيدما عالم بخبر كتمتكايا حمشي صني الخامس مع أب عالم كلت أذان حنت أفنز توهبنا كابتن زاربون لعلي كنسمع سلسلة لإيو سبات بزعبا رؤسهم كزاربون حساباتهم ككافلون بهرا وفتوات نفس اللوام تصني لها كتسمع مخلخة نسخة كبوريخا حساب خدمها واقالو زبل عبي ملقتي حتى محلال فزلخة سبات نسهم عمسب كابزغور يكون خالق سم لعلي يخبروه يفوتوه يأمنوا دماء اتسمع سبات كي تردهم نابوك الصحاوي يقبر بزح سب اتزارب زلو نزت زقونا تصرو زلو يحسب حق قد اتتقراريو اتسمع سبي قد حبريتا زأكب نايت تزارب دخوم قنن حيال قنن يتصنع له اتحساسبو يقمقم له اتزارب قد حبريتو يهبلو تصني الخامس سماعها أو مودات اتبو حد قال كابت تتزارب نسعات زبولون العلي ميزانا تصلواني اللواء كل جزي الزارب سب قالات يرخصو ويواقع يسونيوم سبات نسكو ترعرايو زبلا زي فلت كبل خاي جمرو تصني الخا سمع حبو حد قالات ترقم زلو حسب كتب خلخا قد سبات نزرباها كمورك يتصبيوو قالكا تحت قندما تعوق ترقم زلو مزخون كبرخا أبقم سبات يوسخ طباباو سب قلطيفو ملس نبهب أي قوينيو أب كندو سلامنتايكم إلغا وي زيادة كتبره اللي تخلده زبل حتات بمحتات نتزاربي زيادة كفت كهوني قبرو إزدما نعاها كم عميو أتحساس بازلو مستوعلن تحتنا زلو سبنجيرو يرئيكا سبات مستب زي كونس مستباب زعلو القوين سمعان قلطيف خاملاش محب مبزحت يجيزي نابت عسان جيغاني مرح تصني لها كتسمع خلها قد نتكونتات بقبو كتموزلو عدليه بكا حدا سب تصرفي ويحمق قال انت تزاربوكا سق الخا تصني لها انت سمع خايو اتسقتها نعوك حفري قبرو نعاها قد ناي سمعت قويتا غير يريكا مزراب برور انت خوينو مسمع ورقيو تصني لها مسمع مرئي لخام زي كونس مرئي وشت او حيل رئسة امان نتنيو عالم بچوچوتا تملي ايا تصني لسمع سمس تخون قد اما اقل تچوچوتا كم كبر عنق كتدمقيخا زيادة سمع وحد تزارب بطبب دما نبر
ክብሪ ካብ ሰባት ዝወሃብ ህያብ ዘይኮነስ ንሕና ባዕልና እነጥሬ ነገር እዩ ነዞም ነጥብታት ኣብ ህይወትኩም ብምጥቃም ሰባት ንዓኹም ዘለዎም ኣረኣእያ ክትቕይርዎ ትኽእሉ ኢኹም ንሎም ዘዳለኹልኩም መደብ እዚ ይመስል ኣብ ዝቕፅል ቪድዮ ብኻልእ ኣገዳሲ ኣርእስቲ ክሳብ ንራኸብ ሰላም ፅንሑ